حضرت عمر نے خلافت میں سمجھا فکر خدا غن خلوئی دونا کے لاری سے امریکے کنے مون کروئی تینا قوم نے بندہ سے نم بس جد تک سے داس امریکے کنے اون پاس ہو لوئی نا ارا ہی تے عالمات فائر میں جماعت نما مون تے خوا تینا باوئی ہلوئی مرے کیلم دے لوئی مرے ایک سیالہ تے لوئی مرے لیکن جماعت پا ہلوئی اف نما دوٹی تو سر قرآن نظریے نبی نے شریعت نظریے اسا دنیا ہلوئی لیکن شریعت ہلوئی اف نن سیالا تے کن کہے نہ سینگ کھنا الا نہ مارا کہ باون نہ مار مرے خست اول اللہ نے قرآن حضرت عمر خلیفۃ المسلمین شام نہ ٹائم چھریں ایک مدینہ نہ بازار دی گلی تے ٹی پارے تے دونکے چوکی دارا کما پارے تیرا عمر خلیفۃ المسلمین ملک نہ بادشاہ ہزارے بندگا کیرنگن تھا لکھا بندگا کون فوج تھے انہوں پولیس ہر گرا جوڑ نوکا کیا کرا جوڑ خلیفۃ المسلمین لیکن شام نہ ٹائم تمک مخلوق خاچک نری نہ ظالم لا خاچر حضرت عمر بلو لٹس ڈوٹی کے چادر لکھت خیک خلیفۃ المسلمین ملک نہ بادشاہ گلی گلی ٹھی چکر کلنگ بنداک پارے فاروق نوکرم بازرے پولیس ہمارے فوج ہمارے نے نی ان سے کن گلی گلی کے سا پہ اگر کو لنگڑی انت ماں تو کیا مت ہے یہ ہلنگ وا کنا نوکا گھلنگ پسا پینگ ہلنگ پسا مچو ذمہ داری کنا زی اٹکے خلیفۃ المسلمین اوڑ بو بیمار اس مرے ہنہ مدینہ ٹھی اگر اون علاج متو تو خدا کنے نرفق چناز لنگڑ مس تو خدا کنے نرفق جنگو فساد اس مس تو خدا کنے نرفق ظلم و زیادتی اس مس تو کنے خدا عرفق امونی کمبر شام تو بفق گلی گلی ٹی چھریں گے وقت تینا خدا ہے راضی کے نم تینا خلقہ تے ڈنو چھریں گے رہے چھریں گا رہے ہم ایٹھ نرا پیش تا ماورا انشاءاللہ تینا اورا غصر کے لما تفتر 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 لما نمازی اس مز وزیفہ تو بیمراد اس مرے گے جندن تباروس تفتر من تھٹی رکی سی ناو کنا زندگی ہنوں گے ترے گا حضرت عمر فاروق چھریں گے اسے اورا سے نزیر بسنے منڑی سے جھوپڑی سے چونکو غریب نورا ہے امو دروازہ غم پیشن دس بسنے سلمہ سنے پیرنگا لمتن مسڑ پانن دی او کن مسڑ پیچی لمہ پینو پروات کمو دی خدیر شاہتا تاکہ روزین مرے تو سی کم از کم دی خدیر شاہتا گڑ باز مرے را گڑ باکے نتا ناو کنا ملکتم جوڑ مرے گراس روزی جوڑ مرے اے مسڑ نا ایمان سلامے پیرنگا بلتو خلی تو لیکن مسڑ خدا ان خلین دی پیرنگا ککسر خدا خلی پس چنکا تے خلی سبازی اللہ ماشاءاللہ کا نمازی مصر اللہ نے قرآن تو واسو مز دیندار مصر موت نہ فکر مز قبر نہ فکر مز قیامت نہ فکر مز گڑا زالولا کم تو خندن کھڑیں شولے را پیرنگا کم خندن کھڑیں شولیں گے را ورنہ کم خندن کھڑیں شولے را اور تینا اللہ اتوار کرے یا اللہ اگر پگ حیاتی پورو مز قبر ٹی سیالاں بٹیر کنے کرے نین سوا پیج راف اللہ پانٹی والا امر یوم ازل اللہ قیامت کس نما خور کم بفوئے نما کل کسک چھٹا کنا دوٹی مرور جوانو مسورے تو جنت رائی کے ون میں گندہ مسورے تو دوزخ رائی کے ون میں نمازاک مسور میں ٹی تو عزت تے ون میں کنا سوئی دے کرے رے گڑا تن دیدار ام کر فی ان میں اگر کنا سوئی دے کتن اور تن دیدار کر پر ان میں گڑا جنت کارا گڑا دوزخ کارا جنت ایک مچو زندگی جنت یا عشقیرا دوزخ ایک مچو زندگی دوزخ تی برباد مرے را دعائے اللہ سے نیو کنے خدا نے خلیص نے توفیق عطا فرما بھی اوگوی مرے پا دیکھو اوگوی مرے خندن خنین شولوی مرے اگر تمہر سلو کے دروازہ ہے پیرنگا انت پارے ابا یاد نہیں مسڑے تین انت پارے پانی گھتے اس پانی آف پروال تیٹی دیر شاہ مسڑ کو انت پائے پارے کرا لمہ پا جی کرا مسڑ پائے کرا لمہ اللہ نے ذات نے قسمی کننگ کا پرا ای دیر شاہن کا پرکھنا لمہ پا انسے کن
پیوکن لمن خبر خلیفۃ المسلمین عمر عمر نسے خاغن بندگا کنر را عمر ارا کسرڑ کا ایک شیطان مو کسر لے عمر نہ بلو روب سے دنیا نہ تٹی بلا مدینہ نہ شار نہ تٹی ای امری پروال تڑے دیر شاول ما پانے پروال کم مرے لیکن دیر شاگو یو اللہ روزی ٹی تیرن برکت شاگو ہے لیکن لمن داس کا آرام بفک پیرنگ آئے پھر او کنا چھنا عمر تو را ٹھی دن خا چوکے تینا جاگ غے خا چوکے عمر تو نے خمپاگ پار کنا لما گر عمر خمپاگ عمر نا خدا تو خنک نام کنا خدا تو خنک پورا دنیا نا خدا تو خنک خدا غن تو ڈھکن کپنا تینی قرآن تٹیم خدا خنک دیر نا تٹیم اللہ خنک قصد تیٹم خدا خنک ای عمر ان چھڑو خلی پر عمر نا خدا غن خلی وا خدا خنک یا خمپاگ ہونی پہ نہ ستلی تے دوسرے سو وقت ہے ودان گورے اچ کا صف علیہ السلام جی ارا کے گورے نہ پلٹک سان کشک او خدا نے کھولی پیس پہ نگڑا ہے دوسرے سے دیس آو مسڑ کو نہ ایمان سلامی لم پارے چھنا نہ مرضی حضرت عمر مچ گپا دے بن عمر سائیں خندن کھڑی کا گوار دونوں راہ دروازے لی کشا سوب نہ مالو پیش تما انا دروازہ کے سرماس اللہ پٹیا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتی ولا تموتن الا وانتم مسلمون دیرن خلو بابا کل تولو پر خیر بازورن کپر دیرن بابا جناتن خلینا جن سوراٹی دبا بچپن مشکل بچت ضعیف کر کھیک جن کسف پکت جن جندم کھیک کس فکت خدا نی خلی پا اللہ نے سوئی دے کہ اللہ نے قرآن خوا سوب نہ بس مالو دروازے کھٹکا وے لم پیرنگا بل پیش تما دنورا خلیفۃ المسلمین حضرت عمر سلوک مارے کنا لم پیرنگا پجی عمر سہی مالو بس نس کنا دروازہ گئے لم سورا ایتا تے مسڑ دوں کرے سمو ایتا تے کنے بن فق ارا ایتا تے مسڑ ننے جواب تے سمو ایتا تے کنے بن فق لم لڑزن ٹی تما اس تو دیر گپا تے کرے نو پروالٹی دیر شابو ہے عمر تو بنگونی پارے ای دن پارے ٹ مسڑے مسڑ پارے عمر اف تو عمر نہ خدا تھوڑے نہ خدا کھانے کاگ پارے لما دا سا ایتے بن تو سہی پہے عمر نی بنگو نس پہے ہوئی بنگو نوڑ کنا چوکی انا دس نما دروازہ نہ مونے کنا لما خلی پبو غلطی اس نی بلو کرے اے کنا لما دا مسڑ جوانو را سے ٹی مرے دا مسڑ دیندارو را سے ٹی مرے ای خلیفۃ المسلمین ان سے کم پسن پہ پا انا مسڑ نہ سانگے کنا مارے انا مسڑ کنا اوراٹھی مرے انا مسڑ کنا نشار مرے ای انا مسڑے تینا اوراٹھی اتے وا کے دا کا خدا نال ہولے پارے اے خلیفۃ المسلمین ای دا سند اس ہو کے وا انتس خدا نال خواب کے کنا مسڑ نہ نشار مرے نہ اوراٹھی برے کے ملک نہ خلیفۃ المسلمین بادشاہ اللہ نے ذات قسم سانگ مسنی مسن برام مسنی تینا مار تو حضرت عمر سے برام تستا اراتم تینا بادشاہی نے جاگا غینا کا فیصلہ گا تینا کا تو نشار توار کرے گا او کنا مسڑ پہ جی عمر فاروق پہ دھانگ مر لمن ہنت پارے نی ہنت پارے سا امو ایتا تے کر گڑائی مستی کاوا مسڑ پارے کسائی لمدن پارے کہ دیر شاہ پروالٹ کمو ای پارے تو عمر نہ بادشاہی خلیفۃ المسلمین حضرت عمر اللہ سے بڑی تک اللہ حق تقاتی ہی ولا تموتن اے کہے پبو کہے پبو کہے رے ضرور لیکن مسلمان مبو کہے بو ایمان تو نمازی موت بری جنت ہے تیون میں کنین خلب گڑا کہے بوئی جنت ہے تیون میں حلال کمبو کہے بوئی جنت ہے تیون میں نمازہ تے پورو کبوئی جنت ہے تیون میں روچگا تے پورو کبوئی جنت ہے تیون میں لما باون خدمت کبوئی جنت ہے تیون میں دنیا نہ تٹی عدالت و انصاف قائم کبوئی ان میں جنت نہ خواجہ کیوا کارے بیتا کبازو باوا چھڑو کلیم افدا مچو قرآن
چلو لا الہ الا اللہ محمد رسول اللہ خاچا بس جنت مل کن ملا تے ہم کس نہ باوا نہ بادشاہ یف اللہ نے قران رے قران نے انت سپائے نے ہمون کروئی او ہم تو مسڑے سس اے لمہ پھیرنگا شکی منن جی کتنو غلط ہوئی تس کرے لیکن حضرت عمر صوب نہ بش مرے مسڑے توار کے ہم ہوئی تھا تے پاک نے کہ لمہ نے پارے اور نی لمہ تے جواب تسس ارا تم مسڑ کو نشار تھا ان آئی تھا تے کیک حضرت عمر خندن خڑنگا گوہیرا گڑا کا ایک تیرا بادشاہی ہے اور خل سکا یا اللہ ہی نے خلیوا اے اللہ عمر نے ایمان مضبوط کا اے اللہ عمر کمزوری تے کل ختم کا اللہ عمر نے چمکا بلا گناہ تے کل معاف کا خلیفہ المسلمین اراد جنت نے بشارت ملانے پاک محمد پارے ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ عثمان فی الجنہ جنت ٹکٹ ملانے جو کہتے رہتا میرا او غیرہ خندن خرنگ شولے را خدا نے قسم دادا پارا خدا نے خولی